بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشوان هجا السلام عليكم ورحمة الله وبركاته. قد عز وجل القرآن خني بيروز دبيجه وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون. برسن خويه ما وخشكن ما وبراين ما هبون سر مسألة دسميجة وسر مسألة غسلة ما تخصنا برسفة وابدن إن شاء الله تعالى. سؤال أول برسة أول دبيجن دبي جوا إنسان جهر غسلة جنابه سر خوهلينم جوا جهر خوش جنابه بشو ما قالوا دسميجة وجي تيجرتن يا نايجرتن. دبرد غسل سي قسم قالي برا غسلة جوا جنابه ب وغسلة جوا جبو رجعينه ب أجمعه ب وغسلة جوا جبو یک دنیا گرم او جسدی لاشی گرم دخواست آبنی بخدا که اف هر سی غسل هان هنه. غسل گوا که جبو جنابته به گوا که هر خو بشو جبو جنابه دبرده دسمه جاوی تیگرتن گوا که جنابه سر خالینه دسمه جاوی تیگرتن ولو نیتا خوشی لینانی به ولو نیتا دسمه جاوی لینانی به. گوا که خو بشو جبو روجا اینه جبو جمعه سنت تبایا دبرده دسمه جاوی نایگرتن. و گاوا که خوبی شوش بو که لاش خو بجه مدینه دبرد جی دسمه جاوینا نایگرتن. دلیل ما چی؟ دلیل ما خدای تعالی عز وجل بجه وإن كنتم جنبا فاطهروا. خدای تعالی عز وجل گو فاطهروا وبحث دسمه جی نکر. آد واحد پیغمبر جد بجه علیه الصلاة والسلام پیغمبر صلی الله علیه و وقتی گاوا او آبهان داوی زلامی گاوا گب جنابت و پیغمبر صلی الله علیه و سلم آب دایده و هر وی آبهان خداک و پیغمبر صلی الله علیه و سلم بحث ترتیبه ترتیب جیر نکرد نگوت دسپیک فلان عضو خو بشو دور فلان بشو دور فلان شو نگوت پیغمبر صلی الله علیه و سلم گوت في ابي خدا که بحث ترتیب دسمه جیر نکرد. دبرد ا باش چاوایی ا باش و بلکی قنج و مرو کارب بکه و فضل ویج بهتر و خیر ویج پرتره گوا مرو به لاش خو اول شی بشو جوی گماره جوی وسخ مرو لاش خو بشو و پشتی مرو بشو مرو دسمه خو جب تمامی بگره دسمه خو بگره دست خو بشو وجه خو بشو پور خو مسح بگه هر دو لنگ خو جب تمامی بشو و دور آبی بسر سر خدا که حیا سر مرو شل بو دور ام آبی بسر لاش خو تمامی داکن دبرد خیر وی هم پرترن. آده پرساده ده انسانک هات خو آبیت ناب آبی خو آبیت مسبح خو صوبه لانی بکه و خو آبیت برکه آبی یا خو آبیت چمکی و حیا لاشی نما هات خویا کرن دبرده لاشی نهات خویا کرن دبرده نیتا خوشی آنی که خدای تعالی عز وجل جنابه سرهلینه دوی نیتا هنگاوا نیتا خلی آنی گاوا درکت كارب آبی دبی خو و ببلا خوشی گاوا آب دبی خو ببلا خو وردا يعني مضمض واستنشاق جي كر دبرد جنابا وجي سرته هلانين ام هبيني وخي تعالى عز وجل موا فقه بدما وبدوا امور دين مد ان شاء الله. والسلام عليكم ورحمه الله وبركاته.